السلام علیکم دوستو، میں جاوید بغرانی، میرا ݙیہدے پئے یوٹیوب چینل۔ اے مچھی دا شکار جوان جالے گھلی آندن۔ اے پروں سامݨے پتݨ ہے۔ اے کشتے کھڑن تھئے۔ وݙی جان دی خیر ہووے۔ شکار اچ ہیں۔ اے وچ جھڳیاں پاتیاں کھڑن، مچھی دا شکار ہے۔ ݙیہدے ودے ہیں، ماحول انجوائے کریندے ودے ہیں۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اے ایویں سارا دریا، ایݙے سارے جال مریسوں، بھرکیسوں۔ ولا سئیں مرے دی آکھ کوں۔ اے کبوتر ٻیٹھے ہوئے تھی، دغوزہ لڳا پئے۔ اے بازیں والا دغوزہ، باز پکڑݨ واسطے۔ اے کبوتر لڳے ٻیٹھن۔ اے ٻدھا ٻیٹھے شودا رسی نال۔ سوہݨے سوہݨے کبوتر ہن جیڑھے موت دے انتظار ٻیٹھن۔ مشکل کشا علی۔ جیویں دوستو، اے مچھی لڳی کھڑی وے۔ مچھی لڳی ودی ہے شکار اچ، اللہ دے حکم نال تریہہ لڳدی پئی ہے، تساں دعا کرو۔ ہمیشہ شکار لڳدا رہندے ساݙو۔ اللہ پاک کݙاہیں ساکوں خالی کائنی ولایا۔ مچھی مزید تہاکوں ݙکھیسوں۔ زندگی دی خیر ہووے، ساݙے نال رہسو، ویڈیو تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ اے ایہو دغوزہ ہے۔ اے اساݙے نال جال آنے پن، اے بھونگ ہے، اے جل تک دریا آنے سارے جال ہے۔ سنگت کوں شکار تے سݙیا ہمی، شکار ݙتی پیاں، سنگت کوں کھݙویندا وداں۔ اے ݙیکھ سڳدے وے۔